سائنس و ٹیکنالوجی و فلسفہ و فلان فلان، اے دراہ باں۔ بلے چہ اے علم ءَ یک علمے اے پیمیں نیست کہ آ ترا اے بگوشی گوں کہ ہمساہگ ءِ حق چی ایں، پت و مات ءِ حق چی ایں، مرگ ءَ و رند ءِ حالات چی ایں، دارالبرزخ ءَ چی بی، منکر نکیر کیاں، میدان محشر ءَ گوں تو چی بی، چہ آ علم ءَ کس اے ہبر ءَ گوں تو نہ۔ اے خبرانی کنوک گوں تو اللہ ءِ کلام، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں تعلیمات چست بنت چہ چاگرد ءَ۔ اے کہ نبی جاگہ پر بنت و جاگہانی پری ءِ جاہ اے بی کہ یثبت الجہل، جہل معنی بے علمی۔ مئے شمئے بلوچی ءَ جاہل ما دگہ یکے ءَ را گوشیں، بلے عربی زبان ءَ عرب گوشن جاحد، جحد، منکر، نہ منوک۔ ہر حالت ءَ منی ہبر سرا بہ بی، شریں یا خرابیں یا جائزیں، ناجائزیں، نفع نقصیں، آ دگہ چیز۔ ادا فرمان کن کہ علم کہ نبوت، گڑا بے علمی کیت و آئی جاگہ ءَ گی۔ و ہما مردم کہ چاگرد ءِ اختیار و مہار و حق و حقوقش دستا ایں، ہما مردم عالم و اہل علم بوگ ءِ بدل ءَ بے سواد و بے تعلیمیں مردم۔ جہالت کہ عام بو، یشرب الخمر، شراب عام بی، مردم ہر کپ دیم شرابی با، شراب ورگ گناہی نبی۔ و اگر اے شرائطانی تہا ما شما بچاریں، دنیا ءِ تہا معاشرتی اعتبارا ہما مردم کہ اے وہدی انسانی چاگردانی مزن مزنیں عہدہ و ذمہ آنی سرا نشتگ، انسان یکے، مسلمان و کافر و نیک و بد تمامیں یک دگر سرا اثر دور دے۔ چوناہی کہ پہ مسلمان قانون دگرے و پہ کافر قانون دگرے۔ تو آ ملکانی حاکماں، آیانی تاجراں، آیانی وژنود و سیریں مردماں پچار چون و ہما مردم کہ وتا مسلمانیں ملکانی مزن مزنیں عہدہ و ذمہ آنی سرا نندوک قرار دیاں، آیانی حالا و بودا ہم پچار۔ اے تمام شرط اودا ظاہر۔ ویظہر الزنا، و وقتی کہ شراب و شراب خوری و اے پیمیں عمل وقتی کہ ناشائستہ و ناشر و ناجائز قرار مگرا، آ گڑا پدا شراب ءَ رند اے دگہ کارا ہم کننت۔ پرایاں سیاہیں کار و اسپیتیں کار و جائزیں و ناجائزیں و حلال و حرام دگہ فرقی پشت نہ کپت۔ اے ہما شرط و شروط انت کہ چہ اشانی ذریعہ ءَ قیامت نزیک آیان بی، بلے اولی شرط علم ءِ چہ چاگرد ءَ گار کنگ یا گار بوگ۔ و انسانی چاگرد ءِ تہا اگر ما حال و بود ءَ پچاریں، دین ءِ علم ایوکا اے نہ کہ وضو چون گرا۔ دین ءِ عقیدہ و یقین و اعمال چہ اللہ ءِ وحدانیت و پیغمبرانی صداقت و راستی ءَ بگرے، آئینی اے دنیا ءِ تہا اللہ ءِ قانونانی فرمانبری و آخرت ءِ فکر و خیال ءَ۔ اے چیزانا وقتی کہ علمی اعتبارا ما گندیں کہ چاگرد ءِ تہا اشانی نفوذ و اشانی اثر کم انت، گڑا اے دگہ چیزانی اثر باز انت۔ پمیشا انسانی چاگرد ءَ را اے چیزانی پیسرا احتیاط و آیانی پہریز ءِ تاکید کنگ بوت۔ و ادا پچار کہ ربیعہ چے گوشت؟ لا ينبغي لأحد عنده شيء من العلم أن يضيع نفسه۔ کسی ءَ را کہ علم اللہ داتا، آرا زیب نہ دنت کہ وتا ضائع بکن۔ چیا کہ آ ضائع پہ اے اعتبارے بی کہ چہ آئی علم ءَ کسے کہ مستفید نہ بیت و قیامت ءِ روچ کہ کیت، آرا چہ آئی علم ءِ بابت ءَ جست بی کہ تو زانتت۔ زانوک و نزانوک برابر نہ باں۔ پہ اجر کہ برابر نہ باں، گڑا پہ ذمہ واری ہم برابر نہ باں۔ پہ ذمہ واری ادا نہ کنگ ءَ وقتی کہ برابر نہ باں، پہ سزا و پہ تنبیہ و پہ قیامت جستجو ہم برابر نہ باں۔ گڑا اے چیز ہما چیز انت کہ انسانانا مدام اشانی خیر و خیال دارگی انت کہ چو مبی کہ ما یک انچیں مصیبتی ءَ بکپیں کہ من سبب بباں، تو سبب ببے، اے سبب ببی، تو دگہ یکے سبب ببی۔ ہما کارا بکنیں کہ اے وتی چاگرد ءَ را، انسانی ءَ را چہ گچل و تباہی ءَ برکینیں۔ گڑا کار شر۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔